السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Bonjour à tous, bonjour à toutes. Voilà, on va vous présenter un QCM qui contient 100 questions pour tester vos connaissances pour l'axe d'orientation pédagogique 2007-2009. Donc, comme vous savez, 2007, c'est les orientations pédagogiques du mois août concernant le niveau qualifiant, et 2009, c'est pour le niveau secondaire collégial. بالنسبة للتوجيهات التربوية 2007 هي خاصة بالسلك الثانوي، وبالنسبة للتوجيهات التربوية 2009 خاص بالسلك الإعدادي. Donc, نبداو على بركة الله الأسئلة ديالنا. Donc, on va commencer à traiter des questions. Donc, pour la première question, les orientations pédagogiques 2007 exigent à l'apprenant de deuxième baccalauréat terminal de réaliser un enchaînement de 7 éléments génie composés. 2. Donc, faites la question. Donc, أنا تيسولونا على شحال من éléments جيمنيك اللي غنديرو بالنسبة فاش كنديرو هنايا. فاش كتشوفوا هنايا 2007 راه هنايا خاص ديال الليسي 2007. دونك بالنسبه للشوا ا واش 2C 3D 2E ou bien 2C 4D 2E ou bien 2C 2D ou bien 2E. Donc هنايا je vous donne un petit truc à maîtriser ici. بالنسبه ل 2007 ديما كنبداو ب A B C. بالنسبه للترون كومان بالنسبه للبروميير بكالوريا كنبداو بي سي دي. بالنسبه للدوزيام بكالوريا سي دي او. الا كتلاحظوا ديما كنافونسيو ليليمون شيميك لي ان بو difficile par rapport à tronc commun, par rapport de première baccalauréat, par rapport à deuxième baccalauréat. ديما كنافونسي بواحد ليليمون اللي هو un peu difficile. Donc كتحطوا A B C B C D C D E وتوجور كتبداو ب 232 232 232. Donc juge 3 2 2 3 2 2 3 2 ديما. Donc la réponse, la bonne réponse c'est le choix A, c'est 2C 3D 2E. Voilà. Donc pour la question 2, dans les orientations pédagogiques août 2009, l'évaluation des capacités sportives et les habiletés motrices individuelles adoptées en sport collectif est 8 points pour première collégiale, 7 points pour deuxième collégiale, 6 points pour troisième collégiale, ou bien 6 points pour première AC, 6 points pour deuxième AC, 6 points pour troisième AC, ou bien le choix c'est est-ce que 8 points pour première AC, 6 points pour deuxième AC, 8 points pour troisième AC. Donc ici, si vous faites attention à la question, et parlons ici de l'évaluation des capacités sportives et l'habilité motrice individuelle adoptée en sport collectif. Donc ici, parlons de l'individu et parlons pas de collectif. Donc, si vous faites attention, donc la réponse c'est B. C'est 6 points pour première AC, 6 points pour deuxième AC, 6 points pour troisième AC. Donc, ils parlent aussi de l'individu dans le sport collectif. Voilà. Pour la troisième question, désigne l'ensemble des transformations que subit un savoir des savants afin d'être enseigné. Donc, si vous faites attention, c'est la troisième question. Ils parlent ici de définition
d'un terme donc désigne un ensemble ici c'est بحال تشرحوا لنا واحد التعريف ديال واحد المصطلح اللي غادي يعطيوه لنا في les choix. Donc le premier choix, est-ce que c'est la didactique pédagogique, ou bien B, c'est la transposition didactique, ou bien C, c'est la transposition pédagogique. Donc la bonne réponse, c'est la transposition didactique, النقل didactique. Donc la transposition didactique, comme elle est signée dans la définition ou bien dans la question qui m'a la question, c'est savoir savant, un savoir à enseigner pour arriver à un savoir vraiment enseigné, pour arriver à un savoir appris. Donc النقل didactique كتجينا واحد المعرفة اللي هي عالمة ديال لي سافون سافوار سافون باش توصل واحد يعني كتمشي لانفورماسيون وهي كديطاي كتجينا واحد لانفورماسيون اللي هي اوفيسيال اللي هي ديفيسيل بور ليليف ابروندر كتكون صعيبه على التلميذ انه يشرح يفهمها داك المعرفه كتجي تدريجيا كتجي وهي بواحد ليارشي ديال السافوار باش توصل للتلميذ وهي مبسطه وهي مكتسبه بالنسبه ليه يعني المعارف كتجي مدرجه متسلسله ولا كتمشي وهي كتبسط باش انه هو تكون عنده ابخي باش تكون عنده هو مكتسبه حيت في الاول كتكون سافوار سافون كتكون ديال العالم يعني المعرفه العالمه كتكون عليه صعيبه عليه فوالا دونك سي لا ترانسبوزيسيون ديداكتيك. بالنسبه للكاتريام كيسيون le module est une unité de formation ou bien de découverte ou bien de permettre. Voilà, donc est-ce que la formation avise la maîtrise d'une compétence ou bien de découverte pour être considérée comme un acte préparatoire à l'enseignement à venir, ou bien de permettre à tous les élèves, quel que soit leur niveau, de montrer leur capacité à agir dans une situation présentant un certain niveau de complexité. Donc, la question, كما كتلاحظوا معنا هنا la question كتهضر على le module. Le module. Donc, بالنسبة باش pour bien comprendre le module باش نشرحوا مزيان le module كيجي لنا واحد التراتب ديال واحد لارشي واحد لا ريبارتيسيون. من الأول كنبداو ب objectif terminal d'intégration اللي هو مشار عليه في الزورينتاسيون بيداغوجيك فوالا دونك سوا ديال 2007 سوا 2009 على حسب لي نيفو بيان سور. بالنسبه لهاد لو تي سي كيقسم لنا بلو موديول. موديول 1 كيتدرس بيان اونسيني دون البروميير سيمستر في الدوره الاولى، دوزيام في الدوره الثانيه يعني دوزيام سيمستر. دونك الى رحتو شاك نيفو سوا كوليج سوا ديال الليسي دو نيفو كيتقرا في دو موديول كيتقراونا في الاخر في النيفو. مثلا بروميير اسي عندهم دو موديول، الموديول 1 في بروميير سيمستر، دوزيام سيمستر عندهم موديول 2 اكسيتيرا. دونك هذا لو موديول كوريسبون اون كومبيتونس c'est une relation avec le مع لو تي سي. دونك هنا كاين واحد الريلاسيونيل entre les deux qui vise à maîtriser bien sûr une compétence. يعني كاين واحد الكومبيتونس atteindre. دونك الدور ديال لو موديول هو كيفورمينا لي زيليف pour atteindre هاد لا كومبيتونس. يعني كيدير لنا تكوين ديال التلاميذ باش يميتريزيو هاد الكومبيتونس. فوالا سي سا. Donc, la cinquième question, selon les orientations pédagogiques 2007, exige à l'apprenant de première baccalauréat de réaliser un enchaînement de 7 éléments géminiques composés de est-ce que de 2C, 3D, 2E, 2P, 3C, 2D, 2C, 3B,
de C. Donc, c'est toujours faites attention lorsqu'on parle des orientations pédagogiques. فاش كيهضروا على هادو ديال 2007 ou bien 2009 خصنا نردوا البال واش كاين ديال الليسي ou bien ديال الكوليج. Donc 2007 ديال secondaire qualifiant. Voilà, donc automatiquement راه ديال غنمشيو ديريكت وهنايا ils ont précisé انا حددوا لنا واش من نيفو في الليسي راه مشاو لينا في بروميير بكالوريا. Si vous faites attention بالنسبه للبكالوريا سواء ديما 7 éléments دونك في النيفو 7 7 7 ديما. بالنسبه للكوليج لا، بالنسبه للبروميير اسي كيبداو بخمسه دوزيام اسي 6 7 بالنسبه للتروزيام اسي. الليسي لا 7 7 7 فوالا. غير اللي كيختلف هو على شحال نومبر ديال لي ليمون جيميك اللي غنديروا في واحد لا فامي. دونك هنايا بالنسبه لا 5e phrase donc la réponse c'est B. Donc baccalauréat donc 2B 3C 2D. القاعده اللي عطيت لكم في لا بروميير كاع كيستيون اللي كنديروا A B C B C D C D E. بالنسبه للدوزيام بكالوريا ديما النيفو ديما كان افونسي بواحد النيفو اللي هو ديفيسيل وكنديروا جوج 3 2 3 2. ها هو دابا هنايا بالنسبه دوزيام بروميير بكالوريا غنديروا لو شوا بي 2 بي 3 سي 2 دي. Voilà. On arrive à la 6e question. Donc, la situation de référence en EPS est c'est une situation ciblant l'apprentissage par résolution de problèmes. واش هي واحد الوضعيه اللي كتسيب لنا يعني عندها واحد الهدف سيبلون لابرونتيساج بالتحليل ديال البروبليم ou bien une situation support pour évaluer le niveau des élèves et leur progrès. ولا هي واحد الوضعيه support يعني واحد مرجع support pour يعني pour évaluer ou bien pour déterminer ou bien pour bien فوالا. دونك ولا نشخصوا النيفو ديال ليليف و ميم طو كنشخصوا التطور ديالهم في التعليم يعني التحسن ديالهم في التعلم. ou bien c'est une situation ciblant l'apprentissage par résolution de la tâche. ولا هي واحد وضعيه كتحدد لنا يعني التعلم ماشي التعليم راه لونسينيومون لابرونتيساج التعلم ديال التلميذ هنايا باغ تحليل ديال واحد المهمه. Donc si vous faites attention هنايا donc la réponse c'est B. C'est une situation support pour évaluer le niveau des élèves et leur progrès. Voilà. Donc بالنسبه لهذه الوضعيه المرجعيه ديما كنعتمدوا عليها سواء في تقويم تشخيصي ou bien هنايا pour déterminer le niveau des élèves ou bien à la fin de chaque séance toujours il faut la faire يعني خصنا نديروا هذه الوضعيه مرجعيه هنايا pour savoir est-ce que la séance est réussie ou bien est-ce que l'objectif est atteint. أنا خصنا نحددوا خصنا نعرفوا واش هذاك الهدف اللي كنا حطينا ولا في الاخر في التقويم التشخيصي واش توصلنا ليه ولا لا. وسي بالنسبه لهذه الوضعيه المرجعيه خصنا نديروها وسي لمعرفه مدى تحسن مستوى التلاميذ هنا من خلال التقويم الختامي او الايفالياسيون سوماتيف. وسي بالنسبه وسي il faut la faire pour savoir le pourcentage ou bien le progrès des élèves. Par exemple في الفوت مثلا كنديروا 7 كونتر 7 ou bien في الباسكيت كنديروا 5 ضد 5 pour savoir le progrès. خصنا نشوفوا داكشي اللي شفنا في التقويم التشخيصي واش توصلنا ليه ولا لا. Voilà. D'accord. Donc la 6e question, la situation de référence en EPS est-ce que c'est une situation ciblant ou bien situation support ou bien situation ciblant l'apprentissage par résolution de la tâche.
Donc la bonne réponse c'est B, c'est une situation support. Donc qu'est-ce que je fais la situation de référence ou juste le mot support, c'est la bonne réponse. C'est une situation support pour évaluer le niveau des élèves et leur progrès. ماشي غير نشخصوا النيفو، كنشخصوا النيفو وايضا مدى تحسن التلاميذ. بالنسبه للسيتوياسيون دو ريفيرونس كنديروها في ايفالياسيون دياغنوستيك، هنا باش نشخصوا المكتسبات القبليه ديال التلاميذ. التلاميذ كيكونوا جايين مثلا في الباسكيت ولا كيكون ديجا عندهم واحد المعارف، كيكون عندهم كيفاش كيتحركوا، كيفاش كيشدوا لا بال، كيفاش يعني واحد الحاجه مكتسبه قبليه عندهم. حنايا اش كنديروا كنشخصوا واش داك الشيء صحيح ولا غلط. فوالا pour les fixer s'ils sont vrais de les savoir ou bien pour les corriger s'ils sont fausses. Aussi بالنسبه للسيتوياسيون دي ريفيرونس كنديروها في ايفالياسيون فورماتيف اثناء التعلم. في لا فان ديال لا سيونس كنديروا واحد السيتوياسيون دو ريفيرونس باش نشوفوا الهدف ديالنا اللي كنا حطيناه في الاول واش توصلنا ليه وبيان لا، وسي لو بورسونتاج باش توصلنا ليه، ماشي غير توصلوا ليه وصي. يعني كل ما كان البورسونتاج مرتفع كل ما لا تاش اي بيان فيت. وسي بالنسبه لا سيتوياسيون دو ريفيرونس كنديروها في ليفالياسيون سوماتيف، التقويم الاجمالي باش نحددوا مدى تحسن المستوى ديال التلاميذ. فوالا وسي باش نشوفوا واش لوبجيكتيف ديال لو سيكل واش توصلنا ليه ولا ما توصلنا ليش. هادشي كنديروه من خلال المقارنه ديال النتائج ديال ليفالياسيون دياغنوستيك بارابور ليفالياسيون سوماتيف. داكشي اللي كان عندنا في الاول واش بقى هو هذاك، راه خصنا نشوفوا ونعدلوا شي حاجه باش تكون تطور ولا لا كاين تحسن. فوالا راه مزيان، راه حنا غاديين في لا بون فوا. دونك هنا لا سيتوياسيون دو ريفيرونس كنديروها في ليفالياسيون دياغنوستيك au début de chaque cycle, pour savoir ou bien pour déterminer les niveaux des élèves. On fait aussi la situation de référence dans l'évaluation formative. Au cours de formation, à la fin de chaque séance, c'est pour savoir est-ce que l'objectif est atteint ou non, et aussi le pourcentage. Et aussi dans l'évaluation sommative aussi, on fait une situation de référence. C'est pour déterminer le progrès des élèves. Donc, غنحددوا هذا le progrès des élèves afin de savoir est-ce que l'objectif terminal du cycle est atteint ou bien non. Donc, l'objectif اللي كنا حطيناه في الأول ديال السيكل واش تحقق لنا ولا ما تحققناش. هنايا c'est par la comparaison des résultats obtenus dans l'évaluation diagnostique par rapport aux résultats de l'évaluation sommative. كنديروا هذا الرابور وكنشوفوا البورسونتاج ونشوفوا واش كاين واحد ليفالياسيون واحد البروغري او نو. فوالا. Donc, question numéro 7. L'évaluation des connaissances procédurales adoptées en athlétisme selon les OP 2009 est. Donc, la réponse, c'est A. Donc, c'est 14 points pour première AC, 13 points pour deuxième AC et 12 points pour troisième AC. Donc, si vous faites attention ici, la question, les OP 2009 ديما ديال الكوليج، وهنايا مشاونا l'athlétisme, les connaissances procédurales en athlétisme, c'est-à-dire نعطيوها لهم بصفه عامه يعني اون جينيرال. هنا ما حددناش واش لابيليتي موتريس وبيان لو كومبورتمون موتور باش نعطيها لهم او ديتاي. دابا قلنا نعطيوها لهم مجموعه. سي 14 points pour première AC, 13 points pour deuxième AC et 12 points pour troisième AC. Voilà. La question numéro 8. L'évaluation diagnostique est. هنايا بحال يعني التعريف ديال التقويم تشخيصي diagnostic. La réponse c'est C. يعني prendre des repères pédagogiques pour évaluer les acquis de tous les élèves.
كناخذوا واحد مراجع ولا دي روبير بيداغوجيك باش اننا نحسنوا المستوى ديال التعلمات عند التلاميذ، بحال مثلا لا ليست ديال لوبسيرفاسيون، بحال يعني مراجع كيعتمدها الاستاذ ديالو هو خاص انه باش يشوف واش يقيم المستوى ديال لي زابرونتيساج ديال ليليف، واش البروغري او بيان نو. بالنسبه لاحظتوا بالنسبه لو شوا هنايا راه كيهضروا على فورماسيون بوندون لوبيراسيون، يعني بوندون اثناء التعلمات. هنا كيهضروا على التقويم التكويني، يعني ايفالياسيون فورماتيف. بالنسبه للدوزيام شوا بي هنايا سي لابيتود ديفالوي لوغ زيليف اون لي كومبارون لي زان لي زوتر. هنايا كنقارنوا التلاميذ بيناتهم، وبيان كنقارنوا واحد ليليف بارابور ا اون نورم موين. هنايا كنهضروا على ليفالياسيون نورماتيف. دونك هنا لا ريبونس لا بون ريبونس سي قلناها. La question numéro 9. Une situation évaluative de référence permet donc واحد الوضعيه مرجعيه تقييميه كتتيح لنا باش نديروا c'est pour donner du sens aux apprentissages، يعني باش نعطيو معنى للتعلمات ديال التلاميذ. ديما كنعتمدوا على واحد السيتوياسيون دو ريفيرونس اللي هي واحد c'est un pilier très important في le PS اللي كنعتمدوا عليها في ليفالياسيون دياغنوستيك، في التقويم التشخيصي، وسي في ليفالياسيون فورماتيف كنديروها لا فان ديال لا سيونس، يعني باش نتاكدوا على واش وصلنا للهدف ديالنا اللي كنا حطينا في الديبي ولا باقي ما وصلناليهش، ولو بورسونتاج اوسي. وتنديروه في ليفالياسيون سوماتيف انايا باش نحددوا مدى تطور وبين مدى تحسن التطور ديال التلاميذ. هنايا باش كنديروها كيفاش كنوصلوا لهذه النتيجه، كنقارنوا لي ريزولطا اللي عندنا في ليفالياسيون دياغنوستيك بارابور على لي ريزولطا ديال ليفالياسيون سوماتيف. يعني كنديروا واحد لا كومباريزون، كنديروا واحد المقارنه وكنشوفوا البورسونتاج ديالنا اللي لقينا. الا كان طالع فوالا راه حنا في لا بون فوا، سينو راه il faut régulier quelque chose ou bien modifier quelque chose. Dans question numéro 10, l'évaluation des connaissances procédurales adoptées en gymnastique au sol selon les OP 2009. Et donc la réponse c'est A. L'évaluation de connaissances procédurales adoptées en gymnastique les OP 2009. ديما فاش كنقولوا ديما كنردوا البال واش 2009 واش 2007، عاد كنحضروا داك الشيما ديال الغري دو نوتاسيون قدامنا هنا فيرتويالمون. يعني راه في الامتحان ما يمكنش تكون بريزونتيها قدامك، يعني خص تكون عندك في الدماغ تبريزونتيها في الدماغ ديالك. كنديروا 2009 راه ديال الكوليج، كيهضروا هنا على الجيمناستيك والسول. دونك بالنسبه للجيمناستيك هنايا بالنسبه للكوليج الدراري تيكونوا متفوقين، يعني عندهم بالنسبه ليكزيكسيون ديالهم ولا سميتو راه دونك سي 14 بوين بور AC, 13 points pour deuxième AC et 12 points pour troisième AC. Voilà, بالنسبه هنايا فاش هضرت على difficulté exécution et composition، فوالا غنهضر عليهم en détail في les questions suivantes. Voilà, donc question numéro 12. La didactique des APS permet à l'enseignant permet à l'enseignant donc c'est de traiter les APS et déterminer les contenus d'enseignement. Dans l'EPS, il est très important de traiter chaque APS. Donc, en parlant ici de traitement didactique de chaque APS pour déterminer, voilà, donc pour déterminer le contenu d'enseignement. Chaque APS كان لها traitement didactique ديالهم باش نستخرجوا واحد المحتوى ديال التدريس. كيفاش غندرس انا هاد لابيس ديالي؟ سي ا بارتير دو تريتي لابيس. فاش كنقول لابيس كنهضر على
le hand, ou bien le basket, ou bien le foot, ou bien les lancers, ou bien etc. Donc, c'est APS, activité physique et sportive. Voilà donc la question suivante, 12. Dans les OP juillet 2007, l'évaluation des capacités sportives et les habiletés motrices individuelles adoptées en sport collectif est toujours. Donc voilà, donc c'est les OP 2007. 2007, ديما ديال qualifiant ديال lycée. On était à l'évaluation sportive et motrice individuelle en sport collectif. Donc بالنسبة للsport collectif هنايا يعني كنعطيو لا نوت على المعيار ديال الكاباسيتي سبورتيف هابيليتي موتريس. هاد لي دو عاود كيتقسموا لنا على دو، واش لانديفيدو واش كنقدو التلميذ بوحدو فاش كيكون تيلعب بوحدو كنلاحظوه بوحدو في التيران وتنعطي لا نوت ديالو، ولا فاش كيكون كوليكتيف يعني كيكون مع الجروب ديالو تيلعب كنعطي النقطه للمجموعه كامله. دونك هنايا لا ريبونس سي سي. دونك هنايا راه طالبيننا individuel en sport collectif. L'individuel يعني راه ستا oui voilà donc individuel adopté en sport collectif. Projet d'un cycle d'enseignement vise, voilà, donc le cycle d'enseignement, qu'est-ce qu'il vise? Donc la bonne réponse, c'est la programmation et la réalisation des objectifs qui concernent la compétence recherchée à partir de tests d'observation. Donc, هنا كنهضروا على le but ديال l'évaluation diagnostique pour déterminer les niveaux des élèves afin d'élaborer un cycle d'enseignement. Le choix A, le gain de rencontre, le choix B, le développement de l'activité. Nous ne sommes pas les entraîneurs باش نخرجوا des athlètes ou bien des je sais pas quoi. الدور ديالنا هو la première chose c'est l'éducation بعدا عاد l'éducation physique et sportive. ملي كتكون l'éducation عاد كتجي l'APS. الدور ديالنا هو التدريس programmation de la réalisation des objectifs. Oui. 14. Le PSC هنا كيعطيونا التعريف ديال التربية البدنية éducation physique et sportive. واش هي c'est une discipline d'enseignement ou bien une situation motrice affrontée confiée ou bien discipline d'entraînement sportif. يعني كما شرت ليها في la question précédente هو أن الدور ديالنا ماشي نوليو دي زونترينور etc etc. دونك هنايا le PS c'est une discipline d'enseignement يعني مادة كتدرس كما جميع المواد. les matières d'enseignement comme d'autres matières بحال الفرنسي بحال العربيه بحال المات etc. حنا كنعطيو لا نوت ديالنا على معايير كناخذوها وكنعتمدوا على لا غري دوبسيرفاسيون اللي كنهضروا عليها فيها في لي زوبي وكنقطوا selon هذاك لو ريفيرونس اللي هي لي زوبي. Voilà, donc c'est A. 14. Le but de la séance, c'est الهدف ديال الحصة ديالنا شنو هو؟ C'est bien sûr في le PS في التربية البدنية c'est A. C'est la consigne qui va orienter l'action de l'enfant, ce qu'il faut faire. Donc c'est l'objectif opérationnel. Donc il y a واحد الهدف الإجرائي اللي كيوجه لنا l'enfant باش يدير داكشي اللي خصو يدير. فوالا هذا هو لو بوت ديال لا سيونس. دونك سي ا. لي فاريابل ديداكتيك سون متغيرات الديداكتيكيه شنو هي؟ دونك سي لي زيليمون permettant de simplifier ou de complexifier pardon la tâche. دونك هنايا هي لا بون ريبونس سي ا. هو واحد العناصر اللي كتتيح لينا ولا ils nous permettent de simplifier يعني نبسطوا لا تاش الا كانت صعيبه
حيت الا كانت عباره ما كيحدثش تما لابرونتيساج، كيكون واحد البلوكاج ديال ليليف. وحنا الهدف ديالنا ماشي اننا نبلوكيو ليليف، الهدف ديالنا هو انه يتعلم فوالا دو مانيير او دوطر، ou bien de la complexifier يعني لا طاش. الا كانت سهله ما كيدوش عاود تما التعلم، تما كيكون واحد البارت ديال الطون. الا كانت سهله خصنا نعاود نصعبوها واحد شويه باش الهدف ديالنا هو يحدث التعلم. فوالا دونك هادو هما لي فاريابل، دونك سوا دو سامبليفيي او بيان دو كومبلكسيفي لا طاش باش يكون لابرونتيساج. هذا هو الهدف. 17 le module mobilisation des ressources individuelles pour renforcer le projet de groupe, c'est pour troisième année de collège. هذا هو السميه ديال الموديول، تيكون في troisième année de collège. هذا هي السميه ديال هذا الموديول، حيت كيكونوا عندهم دو موديول، واحد في الدوره الاولى وواحد في الدوره الثانيه. هذا واحد بارمي السميه ديال واحد فيهم. 18 le coefficient de la note de PS en troisième année collège. et هنايا كيهضروا على المعامل ديال لا نوت، سيتادير داكشي اللي كيحصل عليه التلميذ مضروبه فيه المعامل، يعني بحال لي ماتيير اخرين كيكونوا المعاملات. دونك هنايا كيهضروا لنا على لا نوت ديال troisième année de collège سي 2. بالنسبه للكوليج كامل المعامل ديال سبور سي فوا 2. بالنسبه للبروميير بكالوريا فوا 1، يعني داكشي اللي عنده فوا 1 يبقى هو ما كيأثرش عليه المعامل. بالنسبه لدوزيام اني بكالوريا فوا 4. دونك لا ريبونس هنايا سي 2. هنا بالنسبه للتروازيام اني دو كوليج سي بي، دونك سي 2 كوفيسيون فوا 2. Voilà donc les orientations pédagogiques de 2009 exigent à l'apprenant du deuxième collégial de réaliser un enchaînement gymnique composé de. Donc la bonne réponse c'est A. Donc 3A, 2B et 1C. باش هنا نعطيكم واحد القاعده هنايا باش تاخذوها كروبير ولا باش انه ما يبقاوش تلفوا. بالنسبه لي زيليمون جيمينيك كيكونوا في الكوليج كنحطوا A B C A B C A B C. بالنسبه الاولى كنديروا فيها 320 321 241. يعني بالنسبه لهنايا دوزيام اني دو كوليج دونك غيكون عندهم 3 في لي زيليمون A، 2 في لي زيليمون B et 1 في لي زيليمون C. بالنسبه للبروميير اني تيكون عندهم 0 في C، داكشي باش قلت لكم 320 etc. La question 20. Dans les OP 2007, l'évaluation des comportements moteurs adoptés en athlétisme et donc هنايا كيهضروا على les OP 2007 هنايا كيهضروا على ديال الليسي ديال كاليفيون، تيهضروا على لو كومبورتمون موتور ديال الاتليتيزم. ما هضرولناش على حيت الاتليتيزم كنقطعوا على دو زاكس، سوا لابيليتي موتريس سوا الكومبورتمون موتور. هنا هضروا لنا على لو كومبورتمون موتور بوحدو بالنسبه ديال كاليفيون. دونك هنا لا بون ريبونس سي A. donc 6 pour tronc commun, 6 points pour deuxième année baccalauréat et 6 points pour deuxième année baccalauréat. Voilà. بالنسبة للكومبورتمون هضرنا على لابيليتي موتريس راه نوتاسيون أخرى خاصكم. La question 21. Selon les OP 2007, la notation de la gymnastique au sol se fait sur la base pour les deuxièmes baccalauréat 2. Donc, on a les OP 2007, toujours des qualifiants, des lycées, ou qui a la gymnastique au sol. La gymnastique au sol se compose selon la gymnastique au sol, qui a la capacité sportive et l'habilité motrice. وهاد لاكس عاود كيتقسم على 3 كاين ديفيكولتي كومبوزيسيون اي ليكزيكسيون. هنا تيهضروا على لي دوزيام باكالوريا
Donc, la bonne réponse, c'est B. On a la difficulté. Donc, 7 pour la difficulté, 2 pour composition et 5 pour l'exécution. بالنسبة لهاد الديفيكولتي في ديال الكوليج 2009 بالنسبة للديفيكولتي في جميع لي نيفو كيتعطاو لها 6. بالنسبة للليسي الديفيكولتي في تو لي نيفو كيتعطاو لهم 7. اي بالنسبة لعاود الكومبوزيسيون في الكوليج كيتعطى لهم 6 6 5 4. بالنسبه للليسي كيتعطى لهم جوج جميع المستويات سواء طرون كومان سواء بروميير باك سواء دوزيام باك. بالنسبه للإكزيكسيون في الكوليج كيتعطاو جميع المستويات كيتعطى لهم جوج في الإكزيكسيون. بالنسبه للإكزيكسيون عاود في الليسي كيختلف كيعطيو 3 بور طرون كومان 4 بور بروميير باك اي 5 بور تروازيام باك. هادشي كامل كتلقاوه في لي زوبي يعني هادشي كاين ماشي شي حاجه جايبهم من راسنا حنايا فوالا. دونك 22 دون لي زوبي اوت 2009 يعني ديال الكوليج ليفالياسيون دو كومبورتمون موتور ادوبتي اون اتليتيزم. بالنسبه ليا هضرنا على الكومبورتمون موتور ما هضروش لينا على لابيليتي موتريس هضرنا على غير على الكومبورتمون موتور. دونك لا بون ريبونس سي بي. Donc, 8 points pour premier AC, 7 points pour deuxième AC et 6 points pour troisième AC. Voilà. Quand on a l'habilité motrice, la question 23, donc, c'est un support essentiel aux différents genres concernés par l'acte d'enseignement, apprentissage et par le système éducatif. C'est le support réel pour un enseignement organisé, clair et finalisé. Donc, la bonne réponse, c'est C. هنا كيهضروا على les documents pédagogiques. يعني بحال عطينا هنا التعريف ديال الوثائق البيداغوجية. وهنايا بالنسبة للوثائق البيداغوجية كاين مثلا كاين كايد جورنال cahier de texte, les OP 2007-2009, projet EPS, projet sportif, cahier d'ACS, يعني association scolaire sportive, cahier d'élèves, cahier de coordination. إلا كان الأستاذ هو المنسق خصو يكون عنده التصرف ديال التنسيق ديال الكورديناسيون، سينو ما تيكونش عنده. يعني تيكون عند الأستاذ ديال لو بي اس اللي هو الكورديناسيون، هو الكورديناتور او بيان كورديناتريس إلا كانت أستاذة. Voilà, donc on a les documents pédagogiques. Donc la question donc c'est variable didactique état. متغيرات الديداكتيكية هي شنو هي؟ Donc c'est la question A ou bien c'est le choix A. Donc c'est un ensemble de paramètres incluant les conditions d'aménagement de l'environnement sur lesquels l'enseignant peut agir en fonction de ses objectifs afin d'adapter le travail proposé à la réalité et aux possibilités des élèves. C'est-à-dire, هنايا كيهضروا على هنايا بالنسبة للاطاش اللي غادي نعطي للدراري خصها تكون كتراعي الفروقات والقدرات ديال التلاميذ. هنايا كنهضروا على لاطاش لي تيب ديال لاطاش اللي هما 3 يعني لاطاش ديفيني ou bien semi-défini ou bien non défini. تنقولوا ديفيني اللي هي كتوفر فيها جميع المقومات ديال الوضعيه اللي هما لو but, condition de réalisation, critères de réalisation, critères de réussite, consigne, variable de régulation si il est nécessaire. الا كان ضروري غنديروا الفاريابل، اللي ما كانش ضروري ما غاديش نديروا الفاريابل. الفاريابل شنو هما لو طون، ليسباس، ليفيكتيف، le règlement, le règlement, le matériel, etc. Donc la question 25, elle peut être présentée en début d'apprentissage, au cours d'un module d'apprentissage ou en fin d'apprentissage. C'est quoi? Donc c'est l'évaluation de référence. Comme je la question numéro 6 ou numéro 9 aussi. هنايا
يعني هاد الريفيرونس قلنا راه ضروري كنديروها في ليفالياسيون دياغنوستيك في التقويم التشخيصي، كنديروها في التقويم التكويني، وكنديروها في لافان ديال السيونس في التقويم التكويني، وتنديروها في التقويم الاجمالي. تما كنديروا المقارنه ديال لي ريزولطا اوبتونو في ليفالياسيون دياغنوستيك بارابور لي ريزولطا اوبتونو دو ليفالياسيون سوماتيف، هنايا بور سافوار اسكو اون اتان لوبجيكتيف ديال لوتيسي ou bien non. Toujours la situation de référence est très importante. La réponse ou bien la question 26, le module est une unité. Le module, est-ce que l'unité de formation ou bien de découverte ou bien de permettre, etc. Donc c'est une formation. Le module qui a مثلا premier bac اللي عندهم deux modules, واحد في الدوره الاولى واحد في الدوره الثانيه. هذاك الموديل c'est une unité de formation كنكونوا فيهم التلامذ qui vise la maîtrise d'une compétence باش à la fin يميتريزيو لنا واحد المهاره. Une formation, TQueen. Question 27. Le nombre de modules programmés en EPS selon le deuxième baccalauréat. كما كتعرفوا بالنسبة لشاك نيفو بالنسبة لدوزيام بروميير بالنسبة للترون كومان كيكونوا فيها جوج، بالنسبة للبروميير باكالوريا كيكونوا فيهم جوج، واحد في الدورة الأولى واحد في الثانية. لي دوزيام باك كيكونوا فيهم جوج حتى هما، واحد في الدورة الأولى واحد في الدورة الثانية. دونك هنايا دونك لا ريبونس سي دونك سي دو موديول. وكان مثلا طالبين لنا في لو سيكل كامل ديال الليسي راه غنقولوا 6 حيت جوج في طرون كومان، جوج بروميير باك، جوج في تروازيام باك، في دوزيام باك، يعني جوج 4 جوج 6 يكونوا 6 كامل. مي دابا حدوا لنا على لي دوزيام باك يعني غير بوحدهم. دونك سي 28. Les orientations pédagogiques 2009 exigent à l'apprenant de deuxième collégial de réaliser un enchaînement de ces éléments gymniques. إلا كتلاحظوا هنايا 2009 ديما ردوا البال في هاد لي زوبي 2009 ديال الكوليج. وبالنسبه لديال الكوليج في بروميير اسي كيديروا 5 éléments، دوزيام اسي اللي طالبين هنا 6 éléments، بالنسبه للتروازيام اسي راه 7 éléments. دونك عندنا 5 6 7. بالنسبه لديال المعلومات 7 ديال لي زيليمون جيمني كيخصهم يديروا. La question 29. Une tâche d'apprentissage peut se définir par يعني يمكننا نعرفوها par quoi? Par le but à atteindre, des opérations à réaliser, des critères de réussite. Voilà. Donc, faire le but, faire les opérations réalisées, faire les critères de réalisation, de réussite. Voilà. Donc, c'est une tâche d'apprentissage. La question numéro 30. C'est un contexte particulier construit et négocié par l'enseignant et l'élève qui a pour but de rendre ce dernier plus compétent. Donc, c'est la situation d'apprentissage. Voilà, donc on a construit et négocié avec l'Ustad Ma'at al-Mid Diallo, et négocié qui est voilà pour atteindre ou bien pour que le but, le rendre à ce dernier plus compétent. La question numéro 31, l'évaluation des connaissances comportementales adoptées en sport collectif dans les orientations pédagogiques 2007. بالنسبة ل 2007 ديال الليسي toujours. وكيهضروا لنا على les connaissances comportementales au niveau des sports collectifs. Donc la bonne réponse c'est A. Donc c'est 5 points pour tronc commun, 4 points pour baccalauréat et 3 points pour deuxième baccalauréat. Voilà. La question numéro 32, c'est la séance finale du cycle. Il s'intéresse à évaluer le produit final appris
qui présente le résultat des apprentissages. يعني عطينا بحال التعريف ديال واحد المفهوم. يعني la bonne réponse c'est la science test bilan. يعني الحصة الختامية اللي فيها تنشوفوا مدى توصل لنا الهدف ديالنا والنسبة المئوية باش توصلنا ليه الهدف ديال السيكل ديالنا ديال OTC. دونك كما تعرفوا تنقول ان السيكل كتنقسم لنا ل 10 ديال السيونس حتى ل 12 ديال السيونس. بالنسبه لك لي سيونس الاولى تيكونوا ديال دياغنوستيك. بالنسبه لي 9 سيونس الاخرين هما سو سون ديال السيونس ديال لابرونتيساج. هذوك الابرونتيساج انسينيومون تما كيتعلموا التلميذ الاستاذ يعطي المعارف والتلاميذ تيتعلموا. بالنسبه لا ديرنيير سيونس اللي هي تتسمى تيست بيلون ou bien séance d'évaluation summative. يعني الاستاذ كيلاحظ ولا كياخذ نتائج على غير هاد لا سيونس على غير هاد لا سيونس. الاستاذ تيقوم بالتنقيط ديالو على 3 ديال المجالات اللي هما البروسيدورال الكونسيبتويال اي الكومبورتمونتال. فوالا. Question 33. L'élève doit pouvoir concevoir, réaliser et juger un projet individuel ou collectif d'expression motrice sous forme d'enchaînement d'éléments variés en figure et en rythme devant le groupe classe compose de 2C, 3D et 2EC. هنايا اللي كتلاحظوا معنا ان السؤال تطرح لنا بواحد الطريقه اللي هي مختلفه. هنايا مشاو لنا لي زوريونتاسيون بيداغوجيك 2007 يعني عطاونا هدف تيرمينال دو سيكل وعطاونا شحال كل نيفو ولو نومبر ديال ديفيكولتي ديالو وقالوا لنا اش من لاني كوريسبوندونت. دونك هنا لا بون ريبونس سي ا سي دوزيام اني دو باكالوريا. أنا السؤال طرح بطريقة أخرى. كانوا تيقولوا لنا شحال من لي زيليمون شيمينيك اللي تيكونوا في لي نيفو. بالنسبة للكوليج تنقولوا كوليج سوا بروميير اني كيكون 5 إليمون، دوزيام اني 6 إليمون اي تخوازيام سي كيكون 7 إليمون. بالنسبة لليسي كامل تيكون 7 ديال لي زيليمون. ولا تيقولوا لنا عاود شحال من النومبر دو ديفيكولتي. لاحظتوا هنايا حطوا لنا لو تي سي ديال 2007 وحطوا لنا هاد ليكواسيون هنايا وقالوا لنا اش من لاني هنايا دو سي دوزيام بكالوريا. فوالا لا كيسيون 34. Les orientations pédagogiques août 2009 en OPS visent à. Donc les orientations pédagogiques visent à. اشنو تيديروا ولا اشنو التيبل A ou bien il vise à. Donc c'est à harmoniser les démarches didactiques et pédagogiques en EPS. Donc هنايا تيديروا هاد التوجيهات التربويه وما تيديروا واحد التوافق ولا واحد الانسجام ولا واحد الكورديناسيون ما بين العمليه الديداكتيكيه والبيداغوجيه في التربيه البدنيه والرياضيه. Voilà, يعني harmoniser les démarches didactiques et pédagogiques en même temps sur le PS. Donc c'est A. Question 35. Selon les OP 2009, la notation de la gymnastique au sol se fait sur la base pour les deuxièmes AC de CA. Difficulté 6 points, composition 4 points, l'exécution 2 points. Et là, l'artenaya, les OP 2009 radial ديال الكوليج. بالنسبه للكوليج بالنسبه للديفيكولتي اللي عندهم هما 6 في جميع لي نيفو. بالنسبه للليسي كاليفيون الديفيكولتي 7 فوالا. دونك كيختلفوا في ليكزيكسيون كان بالنسبه للكوليج كنعطيوها جوج. بالنسبه للإكزيكسيون في الليسي كتمشي لا نوت وكتعطى يعني 3 4 5.
وهنا طالبين لنا لي دوزيام اسي دونك كنعطيوهم 6 4 2. Numéro 36. Le nombre de modules programmés en EPS sur les 3 années du lycée est ces modules. هنايا لو كان عاود طرح لنا لا كيسيون على لو نومبر دو موديول بروغرامي اون لو بي اس سور لي 3 اني دو كوليج راه نفس غنقولوا سي موديول. علاش؟ حيت سولون لي زو بي توجور كنرجعوا لا ريفيرونس اللي هما لي زو بي توجيهات التربويه. عندنا بالنسبه للبروميير اسي عندهم موديول 1 et module 2. Deuxième AC عندهم module 3 module 4. بالنسبه للتروازيام اسي عندهم موديول 5 موديول 6. دونك في التروا زاني ديال الكوليج عندهم 6 موديول، 6 ديال لي موديول تيقراوهم في العام كامل. كنرجعوا ديال الليسي دابا اللي طالبين لينا. بالنسبه للترون كومان عندهم موديول 1 موديول 2. بروميير باك عندهم موديول 3 موديول 4. بالنسبه للدوزيام باك عندهم موديول 5 et موديول 6. دونك سي موديول dans toutes les années du lycée. إلا وكان قالوا لنا شاك اني بوحدها ترون كومان عندهم جوج، دوزيام بروميير باك عندهم جوج، دوزيام باك عندهم جوج سي 6. دونك سي ا. دونك 37 هنا ليفالياسيون ديغنوستيك. هنايا التعريف ديال التقويم التشخيصي هو سي هو prendre des repères pédagogiques pour évaluer les acquis de tous les élèves. Voilà. 38, les critères de réalisation. Ce sont des actions utiles, des opérations à faire pour réussir. Donc, les critères de réalisation ou bien تنقولوا بالعربية معايير الإنجاز. يعني بغيت ندير واحد المهمة، اشنو المعايير غنركز عليها باش ندير هذه المهمة. دونك هنايا كنهضروا على لي فوندمون دون تاش d'apprentissage اللي هو لو بوت، conditions de réalisation, critères de réalisation, critères de réussite, consignes, variables de régulation. إلا كانوا ضروريين ما كانوش ضروريين ما كنحتاجوهمش. هنا غير pour simplifier ou bien complexifier la tâche. 39, pardon, 30, oui. 39, oui. Selon les OP 2007, la notation de la gymnastique au sol se fait sur la base pour les premiers bacs de CA, difficulté 7 points, composition de points, exécution 4 points. هذا déjà شرحتها في la question précédente. بالنسبة للكوليج عندهم toujours difficulté 7 بالنسبة للليسي باردون عندهم 7 في difficulté، وبالنسبة للكوليج عندهم 6 في difficulté. La question 40. Effectué pendant l'apprentissage et informe l'enseignant et l'élève. Il permet également à l'enseignant d'adapter son enseignement. Donc, c'est moi, évaluation formative. Donc, en gros, évaluation formative, l'enseignant, et évaluation formatrice, l'apprenant, tilmid. Formative. Il permet également à l'enseignant à adapter à son enseignement. باش يتأقلم على داكشي اللي غيتدرس. Voilà, donc c'est formatif. La question 41. Quand le professeur considère l'entraînement suffisant, l'élève montre qu'il ait atteint l'objectif sans droit à l'erreur. Donc, هنايا كنهضروا على l'erreur يعني sans droit à l'erreur ماشي au niveau pédagogique. لا، هنايا كنهضروا على l'erreur ديال انه مثلا التلميذ دخل عام كامل مثلا وهو تيدير باغ اكزومبل مثلا جو سي با كوا مثلا الباسكيت ولا
ميم سي غير ما نقولوش كاع حنا يتيرو في البانو ويماركي، تنقولوا غير باش غير الطريقه باش كياخذ لافال، باقي لافال كتخلعو. ما يمكنش عام كامل هو تيدير الباسكيت وما تيعرفش حتى غير يشد لافال، تعطى له الباس كيبقى مخلوع، كيبقى يضرب وجهه ولا هكا ولا لا، خصو يكون هكا فور دوفون لافال ويشد لافال، لانه العام كامل هو كيدير الباسكيت. هذا هو هاد ليغور، غير باش تفهموا هاد ليغور، لانه ليغور يعني كاين لا بيتاغوجي ديال ليغور اللي كتعطي للتلميذ الحق في الخطا من اجل التعلم. دونك هنايا il existe un erreur pour apprendre, mais في هذا لو كا il faut l'éviter, يعني il faut éviter l'erreur pour avoir une bonne note. خصو éviter هاد l'erreur باش انه يتحصل على واحد النقطه مرتفعه في واحد لا بي اس فوالا سبور. 42. La pédagogie différenciée cherche essentiellement à différencier les élèves pendant la séance. أنا البيداغوجية الفارقية شنو الهدف ديالها؟ هي أنه كنديروا موديليزاسيون ديال النيفو. هنا كنديروا واحد الميلونج ما بين لي نيفو ديال لي زيليف، يعني باش يكون عندنا واحد النيفو اللي هو هوموجين او نيفو ديال لي كومبيتونس. كنجيب واحد مجهد كنديروا وسط وحدين ضعاف، ولا واحد زعيم مثلا وسط وحدين كيكونوا تيميد خجولين، باش انه يموتيفيهم اكسيتيرا، باش يكون عندنا واحد لوموجينيتي ديال الكلاس. واخا انه لوموجينيتي ما كتكونش 100%، ولكن المهم كنكونوا قربنا ليها بواحد البورسونتاج اللي هو كبير. 43, pardon. Les éléments géminiques sont appréciés et évalués selon 3 facteurs. Toujours في الجيمناستيك كنبداو بالديفيكولتي، الكومبوزيسيون، ليكزيكسيون. توجور هاد الترتيب ما يمكنناش نخربقوه. هادشي في لي زوبي تعطى وخص تحترم هاد التسلسل، الديفيكولتي، لا كومبوزيسيون، ليكزيكسيون. هنا سي voilà. 44. Dans les OP août 2007, l'évaluation des habiletés motrices adoptée en athlétisme est 6 points pour tronc commun, 6 points pour première bac et 6 points pour deuxième bac. Donc c'est C. L'habilité motrice adoptée en athlétisme. L'athlétisme, on a 2 axes, l'habilité motrice et le comportement moteur. Déjà, les questions précédentes, ils ont demandé de noter selon le comportement moteur. Maintenant, ils ont changé la tâche et il est demandé maintenant à noter sur l'axe l'habilité motrice. Donc, les OP 2007, donc c'est 6, 6, 7, 7. Donc, c'est C. C'est la réponse C. « 45. Évaluation par rapport à une norme des performances d'un ensemble d'élèves confrontés à la même situation problème. Donc, c'est l'évaluation normative. Donc, l'évaluation normative, la comparaison du niveau de l'élève par rapport à une norme moyenne. L'évaluation, l'évaluation diagnostique, le début de l'APS, qui j'ai l'évaluation formative de l'enseignant, qui j'ai la formatrice de l'élève, de l'apprenant, qui j'ai l'évaluation sommative et l'évaluation normative, critériée ou bien présélectionnée, يعني كنعتمدوا على واحد les critères pour sélectionner les élèves selon leur niveau. Et كاين واحد l'évaluation certificative اللي هو la fin ديال العام التلميذ كيحصل على واحد voilà. باش يخولوا انه ينتقل لنيفو اخر. 46. Un cycle d'enseignement est, c'est l'ensemble des séances d'une activité physique et sportive qui s'organise dans des parties en série déterminées par le module à partir d'un programme national de l'enseignement de la matière. Il y a l'ensemble des séances. Voilà, d'accord, le cycle d'enseignement. Ensemble des séances d'une activité, bien sûr. Voilà. 47.
la répartition cyclique en EPS est توزيع الحلقي et c'est une programmation des APS dans le temps et dans l'espace. مثلا نحن الاساتذه ديال التربيه البدنيه مثلا كنا 3 ولا 4 في المؤسسه كنقسموا لي زابيس ديالنا، واحد تيشد الهوند، واحد تيشد الفولي، واحد تيشد لي لونسي اكسيتيرا، ولكن خصنا نحترموا واحد الالتيرنونس، واحد تناوب ما بين لي سبور كوليكتيف اي لانديفيدويل، يعني كان كنشد الكوليكتيف من بعد كنشد لانديفيدويل اكسيتيرا، ولكن خصنا نحترم لو طون اي ليسباس اي لي ليميتي. كيفاش هاد القضيه؟ مثلا تنقولوا السيكل فيها 10 حتى ل 12 سيونس، فوالا. دونك بالنسبه للسيكل كتقسمنا على عندنا 6 ديال لي سيكل في العام، 6 ديال لي سيكل. 3 ديال لي سيكل كنديروهم في بريمير سيمستر، 3 سيكل كنديروهم في دوزيام سيمستر. بالنسبه لي سيكل كما ديجا اشرت ليه هو انه كتنقسم ل 10 حتى 12 سيونس. الا خدمنا ب 10 لي سيونس راه كنخدموا 60 ساعه في العام، الا مشينا ب 12 سيونس كنخدموا 72 ساعه في العام، فوالا. وهاد لي سيونس ديالي وبيان ديال لا ريبارتيسيون سيكليك خصني نحترم لو طون ديالي وليسباس. ماشي انا خدامه في الهوند وتنقز عند مالي الفولي، ولا انا خدامه في الباسكت ونقز عند مالي، لا، خصني نحترم ليسباس ديالي ولو طون. داخله مع تسعود خصني نجي مع تسعود، ولا داخله مع الى اكسيتيرا، خص لو طون اي ليسباس، فوالا. 48. Donc c'est la pédagogie différenciée cherche essentiellement à différencier. La question elle est répétée, voilà. Donc différencier les élèves pendant la séance. يعني على حسب النيفو ديالهم مختلفين، كندير مجهد وسط المضاعفين اللي ضعف شويه باردون، voilà pour avoir un niveau homogène plus ou moins. 49. Le module en EPS c'est une méthode d'enseignement، هي واحد الطريقه ديال التدريس، هذا هو الموديل. كنقولوا عندنا في العام جوج ديال الموديل على نيفو. 50. L'évaluation en EPS se prend en considération des aspects psychomotrices, cognitifs et socio-affectifs. Voilà. بالنسبه للإيفالياسيون elle prend en considération بالنسبه للإيفالياسيون اللي كنديروا في لي بي اس on prend en considération les connaissances procédurales, les connaissances conceptuelles et les connaissances comportementales. كنقولوا حس حركي، المعرفي او الوجداني الاجتماعي، ولا تنقولوهم بطريقه اخرى تنقولوهم سيكوموتور، كونيتيف، سوسيو افيكتيف، ولا تنقولوا لي سافوار فير، لي سافوار اي لي سافوار اتر. فوالا، يعني كل نوسيون عنده 3 ديال لي تيرم. السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.